دادا شيام، اڄ ڪيڏو نه سڀاڳو، ڪيڏو نه مهاپوتر ڏينهن آهي. امر ڌام مان، الک ڌام مان، جوت ڌام مان، پريم ڌام مان هزارن لکن دلين جو سرتاج، شاهن شاهه، سچي پادشاهه اسان جا گرديو ساڌو واسواڻي اڄ پرٿويء تي پڌاريا. پيارا دادا ته هڪ جادوگر هئا. سندن اکرن ۾ جادو هو، سندن اکين ۾ جادو هو. بس جنهن ڏي نهاريندا هئا، انهن کي ڪري ڇڏيندا هئا پنهنجي پيار ۾ قابو. ننڍي هوندي کان وٺي اسان جا گرديو ساڌو واسواڻي هڪ نرالا ٻار هئا. کين سانت لاء پيار هوندو هو ۽ سندن دل اندر هوندي هئي همدردي دکين، دردرن، پسن، پکين واسطي. دلواني گهٽيء ۾ رهندا هئا ۽ ان جي پاسي کان هڪ ڍنڍ هوندي هئي ۽ هي ننڍو ٻار روز هن جو نيم هوندو هو ته هن ڍنڍ تي وڃي ويهندو هو ۽ سانت جو اڀياس ڪندو هو. ننڍو ٻار پر روز وڃي سانت جو اڀياس ڪندو هو. حيدرآباد سنڌ ۾ مينهن گهڻا ڪونه پوندا آهن ته زمين اڪثر ڪري سڪل هوندي آهي پر مينهن جي ڏينهن ۾ زمين آلي هوندي آهي. هي جيڪو مان اوهان سان ذڪر ڪري آئي ڪري رهي آهيان اهو آهي هڪ مينهن جي موسم جو. اسان جا گرديو ساڌو واسواڻي مينهن جي موسم آهي ۽ هن ڍنڍ تي وڃن ٿا. ڏسن ٿا ته زمين آلي لڳي پئي آهي. گرديو ڇا ٿا چن؟ پاڻ کي ٻار آهن. اسين به ٻار هونداسين جڏهن هئاسين تڏهن ڪيئن نه اسان کي نيون نيون آئيڊياز هونديون هيون. سڄو وقت پيا ڦٿ ڦٿ ڪندا هئاسين، ڪجهه نه ڪجهه ڪرڻ پيا چاهيندا آهيون ته هي ننڍو ٻار پاڻ کي چئي ٿو هينئر زمين آلي آهي، ڇو نه مان هن آليء زمين ۾ ڪي ٻج پوکيان. جڏهن ٻئي ڏينهن گهر مان اچي ٿو، گهر مان وري ڍنڍ تي اچي ٿو ته پاڻ سان ڪي ٻج کڻي اچي ٿو. اهي ٻج بيشڪ ڪاري رنگ جا آهن، پر اهي ٻج آهن اڇي ٿوم جا ۽ هي ٻالڪ چئي ٿو، مان اڄ ٿوم پوکيندس. تمام پنهنجن ننڍن نرمل هٿن سان اتي ننڍي کوٽائي ڪري ٿو، ان ۾ ٻج وجهي ٿو، جيئن ٻج وجهي وري مٽي واپس پيو وجهي، دل اندر پرارٿنا پيو ڪري ته هي پرڀو مان هي ٻج ته پوکيان پيو پر تون ضرور آسيس ڪجانء ته هن مان تمام سٺي ٿوم نڪري. ۽ هي ٻار جيئن اسان کي اڻ تڻ پئي ٿيندي آهي روز اچي ڏسندو هو ڪا ڪو سلو ته ڪونه نڪتو آهي، ڪو سلو ته ڪونه نڪتو آهي. ڪيترا ڏينهن گذري وڃن ٿا. هڪ ڏينهن اچي ٿو، ڏسي ٿو سلا نڪتا آهن. هي ٻار ايڏو ته خوش ٿئي ٿو، يڪدم وري پرڀوء کي پرارٿنا ڪري ٿو، پرڀو! تنهنجي آسيس سان هينئر سلا نڪري چڪا آهن. ٿورن ڏينهن کان پوء هي ٻار ڏسي ٿو ته ٿوم، ننڍي ننڍي ڳري ٿوم جي ڏسڻ اچي پئي ۽ ٿورن ڏينهن کان پوء وري ڏسي ٿو وڏيون ٿوم جون ڳريون. هي ٻار هن جي ته خوشيء جي حد نٿي ماپي ۽ هي پيو نچي، گول گول پيو ڦري ۽ پوء پاڻ کي چئي ٿو، هن مان مان ڪهڙو سبق سکيو آهيان؟ وري سانت ۾ ان ننڍي وڻ جي اڳيان، هن ننڍي پلانٽ جي اڳيان هي ننڍو ٻار سانت ۾ ويهي ٿو ۽ چوي ٿو، هي آزمودو، هي جيڪي مون ڪيو، مون کي ڇا سيکاري رهيو آهي؟ ۽ اندر مان آواز ٻڌي ٿو. اهو آواز کيس چئي ٿو، منهنجا پيارا ٻالڪ، جيون، هر هڪ جي جيون اٿئي ٻني. ان ۾ تون پوک، شڀ ويچار، ان ۾ تون پوک مٺا اکر ۽ نرمل ڪرم. ۽ پيارو دادا ننڍي هوندي کان وٺي اهو پڪو ارادو ڪري ٿو ته مان جيون جي ٻنيء ۾. ڪيترا ڪيترا ئي گڻ وڃن پيا اسرندا. جيڪو به هن ٻار ڏي نهاريندو هو، ازخود هن ٻار ڏانهن ڇڪجي پيو ايندو هو. وري پيارو دادا اڃا پيو وڃي هن وڻ ڏانهن، هاڻي ڏسي ٿو ته ڪيترا ئي وڻ، ڪيتريون ئي ٿوم جون ڳريون اچي نڪتيون آهن. ۽ پيارو دادا وري به چوي ٿو ته اڃا ڪجهه مون کي سبق سکڻو آهي. پوء پيارو دادا ڇا ٿو چئي، مون کي اندر مان آواز اچي ٿو ته متان سمجهي ته تو هي پوکيو آهي، تو برابر محنت ڪئي، تو برابر ادم ڪيو، پر جي پرڀوء جي آسيس نه ٿئي ها، جي پرڀوء جي ڪرپا نه ٿئي ها ته هي ٿوم جون ڳريون نه نڪرن ها. تون پنهنجو ادم ڪر، تون پنهنجو پورهيو ڪر، پر هميشه پرڀوء جي ڪرپا لاء پڪار، ڇو ته سڦلتا جي ڪنجي اٿئي پرڀوء جي ڪرپا. ان ڪري هر دم تون پرڀوء جي ڪرپا لاء پڪاريندو ڪر، پڪاريندو ڪر. اهڙن شڀ ڀاونائن سان هي ننڍڙو ٻار اسري ٿو. جيئن پيو اسري، تيئن سندس جيون ۾ سڳنڌ پئي وڌي، پئي وڌي، سڳنڌ پئي وڌي، سونهن پئي وڌي، سادگي پئي وڌي، پوترتا پئي وڌي ۽ پرارٿنا پئي وڌي. ۽ هي ننڍڙو ٻار هينئر وڏو ٿيو آهي، پاڻ کي چوي ٿو، جت مان نهاريان ٿو، ات ڏسان ٿو ته لوڪ مايا ۾ اٽڪيل آهن. مان، شان، وڏائي، پئسي پدارٿ جي پٺيان پيا ڦرن، پيا ڦرن ۽ هي سونا سواس پيا وڃائين. ۽ هي ننڍڙو، هي هاڻي وڏو ٻالڪ ٿيو آهي، پرڀوء کي پرارٿنا ڪري ٿو، چئي ٿو، مون کي دنيا جي وڏائي کپي ڪين، هي پرڀو، مون تي تون جادو لڳاء. ڪهڙو جادو؟ مان ڏسان ٿو ته لوڪن جون دليون آهن ٺوٺ، آهن سڪل. مان چاهيان ٿو ته نام جي پاڻيء سان مان وڃي هنن دلين کي آلو ڪيان. آلو ڪري انهن دلين ۾ پيار جا ٻج، همدرديء جا ٻج، ديا جا ٻج، نيورت جا ٻج ۽ نام سمرن جا ٻج انهن ٻنين ۾ پوکيان. اهڙي آسيس پرڀو تون مون تي ڪر. اي پياري سنگت، پيارو پرڀو اسان جي گرديو ساڌو واسواڻي جي پرارٿنا اونائي ٿو ۽ گرديو ٿي پوي ٿو جوڳي جادوگر. جت وڃي ٿو ات لڳائي ٿو جادو ۽ ڪري ٿو سون هزارن دلين کي قابو. ڪيئن نه اسان مان سڀن جون دليون گرديو اچي قابو ڪيون آهن. اچو ته مان اوهان کي ٻه ننڍا مثال ٻڌايان. هڪ ٻار هو، 13 سالن جو ٻار هو. هي ڳالهه آهي روهڙي جي ڳالهه ۽ روهڙيء ۾ گرديو ساڌو واسواڻي ياترا تي وڃن ٿا ۽ هي ننڍڙو ٻار 13 تاريخ جو پنهنجي گهر ۾ ويٺو آهي. تن ڏينهن ۾ اهو رواج هوندو هو، ٽي وي تي يا واٽس ايپ هوندي ڪانه هئي، موبائل فونز هوندا ڪانه هئا، جي ڪجهه ايڊورٽائزمينٽ يا ڪجهه نياپو پهچائڻو هوندو هو ته ڍنڍورو ڦيريندا هئا، هوڪو ڏيندا هئا. هي ٻار گهر ۾ ويٺو آهي ۽ هوڪو ٿو ٻڌي. ڇا ٿو ٻڌي؟ هي ماڻهو جيڪو هوڪو ٿو ڏي، اهو چئي پيو، سڀان پوتر ايڪادشي، ڪارتڪ ايڪادشيء جو ڏينهن آهي ۽ مساڻي ۾ وڏو ميلو لڳڻ وارو آهي ۽ ان ميلي تي گرديو ساڌو واسواڻي جو وڏو ودوان آهي پر سڀني کان وڏو سنت آهي، اهو پاڻ حاضر ٿيندو ۽ اهو اپديش ڏيندو. اوهين سڀ اچجو ۽ اچي گرديو ساڌو واسواڻي جو اپديش ٻڌجو. ماڻهن جي دل ۾ ته ايڏي خوشي ڦهلجي وڃي ٿي ۽ پروگرام جو ٽائيم 5 بجا هو پر هي ٻالڪ جڏهن چئين بجي ات مساڻي ۾ پهچي ٿو ته چئي ٿو ته هزارن جي تعداد ۾ مساڻو ڀريل هو ماڻهن سان، اتي ويهڻ جي جڳهه به نه هئي. مان ٻار هوس 13 ورهن جو ته ماڻهن کان ٽپي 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 مان وڃي اڳيان ويهان ٿو ۽ پيو نهاريان، سڀئي هڪ ٽڪ پيا نهارين ته گرديو ساڌو واسواڻي 5 لڳندا ۽ اسان کي گرديو جو درشن ملندو. پوري پنجين بجي اسان جا گرديو، he was a picture of punctuality, پوري پنجين بجي هي ننڍو ٻار اسان کي ٻڌائي ٿو ته هڪ روشن روپ هن مساڻي ۾ گهري ٿو ۽ سڀ پيا هن روشن روپ ڏي نهارين، ڄڻ ته اسان سڀن جي دلين ۾ هڪ بجلي ڪرڪي ويئي ۽ اسان سمجهيو ته پرڀو پاڻ اسان جي وچ ۾ اچي حاضر ٿيو آهي. گرديو هر هڪ اڳيان نمن ٿا، هر هڪ کي مستڪ، هر هڪ کي نمسڪار ڪن ٿا ۽ پوء گرديو پنهنجو اپديش شروع ڪن ٿا ۽ هي ٻار چوي ٿو، جڏهن مان گرديو جو آواز ٻڌان ٿو، مان ائين پيو سمجهان ڄڻ ته سري ڪرشن جي مرلي پئي وڄي ۽ مان چوان ٿو هي گرديو آهي يا هي سري ڪرشن پاڻ آيو آهي. ۽ ڇا ته امنگ، ڇا ته اتساهه، ڇا ته آتش هئي سندس آواز ۾. وري وري پيو هي هڪ اکر چئي، جاڳو، جاڳو، جاڳو ۽ جيئن مان اهي اکر ٻڌان پيو منهنجي دل پئي ڌڏي، پئي ڌڏي ۽ ڪيترا جيڪي اتي ويٺا هئا انهن جي اکين مان پيا لڙڪ وهن ۽ گرديو سڀن جي دلين تي جادو لڳائي وري کن ۾ کسڪي وڃي ٿو. ۽ هي ٻار چوي ٿو، مان ان وقت پرڻ ڪيان ٿو ته مان پنهنجي جيون ارپن ڪندس گرديو جي شيوا ۾. ۽ ڪيئن جڏهن گرديو حيدرآباد سنڌ ۾ پنهنجو ڪم شروع ڪري ٿو، هي پيارو ڀاء اچي پنهنجي جيون جي آهوتي گرديو جي ڪمل قدمن ۾ ڏي ٿو. هڪ ٻيو ڀاء اهو پنهنجي پنهنجو آزمودو اسان کي ٻڌائي ٿو، چئي ٿو، گرديو ساڌو واسواني هئا آڪاش وانگر اننت ۽ آڪاش ۾ ڪيئن سورج روز اڀرندو آهي ۽ جڏهن سورج اڀرندو آهي ڪيئن نه سڄي پرٿويء تي روشنيء جي ڪرنيا روشنيء جون ڪرنيون روشني ڦهلائي ڇڏيندو آهي ۽ جڏهن به گرديو هن پرٿويء تي آيو ته هن پرٿويء تان دک جو انڌڪار گرديو مٽائي ڇڏيو. ان ڪري هي پيارو ڀاء چئي ٿو، هر هڪ جيون ۾ جيڪر اسين گرديو کي پرڪاش ڪيون، پنهنجي جيون ۾ جيڪر اسين گرديو کي پرڪاش ڪيون. ۽ هي ڀاء چئي ٿو، هڪ ڏينهن مان اڪيلو ويٺو هوس، پاڻ کي اڪيلو پئي سمجهيم. مون سمجهيو مون تي هڪ دک جو پهاڙ اچي ڪرڪيو آهي. جت نهاريان اتي ڏسان سڀ دوار بند لڳا پيا آهن. ۽ مان پاڻ کان پيو پڇان، ڪو دوار ته ضرور مون لاء کلندو، پر پرڀو ڪڏهن کلندو، ڪڏهن کلندو، هي دک جو ڪڪر ڪڏهن ڦاٽندو؟ ۽ چئي ٿو، مان ائين جيئن سوچان پيو، منهنجون اکيون بند ٿي وڃن ٿيون ۽ اکيون جڏهن بند ٿي وڃن ٿيون، مان پنهنجي اڳيان هڪ نوراني نور جو روپ ڏسان ٿو ۽ ان روپ کي مان سڃاڻي نٿو سگهان، ڇو ته اهو روپ مون ڪڏهن ڪونه ڏٺو هو. پر مان ڏسان ٿو ان روپ کي گنڊيدار وار آهن ۽ سندس اکيون اکين ۾ خمار آهي نام جي خمار ۽ مان هن روپ جي چرنن ۾ سر جهڪايان ٿو ۽ هي روپ مون کي چئي ٿو سڀ بوجها بار تون مون کي ڏي ۽ اڄ کان وٺي هلڪو ٿي توکي ڪا به ڪو به دنيا جو ڊپ ڪو به دنيا جو دک توکي ڇهي نه سگهندو، تون بس سڀ بار ۽ بوجا تون مون کي ارپن ڪري ڇڏ. ائين چئي هو روپ وري الوپ ٿي وڃي ٿو ۽ هي ڀاء اکيون کولي ٿو، چوي ٿو اهو روپ ڪنهن جو هو؟ بس هن ڀاء جي ننڊ ڦٽي وڃي ٿي ۽ هي دل ۾ پيو اهو سوال وري وري پڇي، هي روپ ڪير هو؟ مان ڪٿي وڃي هن کي ڳوليان؟ ڪٿي وڃي مان هن روپ جو درشن ڪيان؟ ڪيترن کان پڇي ٿو، نيٺ هڪ ڀاء کيس چوي ٿو، اهو روپ اٿئي گرديو ساڌو واسواني جو ۽ گرديو ساڌو واسواني اٿئي حيدرآباد سنڌ ۾، تون وڃ اتي، وڃي هن ستپرک جو درشن ڪر، وڃي پاڻ کي هن ستپرک جي چرنن ۾ تون ارپن ڪر. ۽ هي پيارو ڀاء گرديو جي ڪمل چرنن ۾ اچي ڪري پوي ٿو ۽ گرديو کي چوي ٿو، مون کي تئين قبول ڪيو. گرديو هن پياري ڀاء کي ڀاڪي پائين ٿا ۽ بس هي ڀاء چوي ٿو، مون ان ٽائيم جيڪو آنند محسوس ڪيو اهو مون کي اکرن ۾ اوهان سان شيئر ڪرڻ ناممڪن آهي ۽ هي ڀاء گرديو کي چوي ٿو ته مان هينئر پنهنجي شهر ۾ واپس ٿو وڃان، ڪرپا ڪري مون کي ٻڌايو ته مان اوهان سان ڳنڍيل ڪيئن رهان، مان اوهان جي ڪرپا جو پاتر ميل پري ڪيئن مان رهي سگهندس؟ تڏهن گرديو هن کي چوي ٿو. ڪنيڪشن ٿيندو آهي ڌيان جي ڌاڳي سان. تون مون سان جڙي سگهين ٿو جي تون ڌيان جي ڌاڳي سان ڌيان جو روز اڀياس ڪندين. جي تون ڌيان جو اڀياس ڪندين ته ان ڌاڳي سان تون مون سان جڙي سگهندين. ان ڌاڳي جي هڪ ڪنڊ آهي مون وٽ ۽ ٻي ڪنڊ آهي تو وٽ. پر پوء گرديو کيس ڇا ٿو چوي؟ ڌيان اهو ٿو ڪري سگهي جو پنهنجو پاڻ وڃائي، ان ڪري تون پنهنجو پاڻ وڃائي، خودي وڃائي، خدا کي پائي. گرديو کيس چئي ٿو ته پياري پرڀوء کي ڪجهه ڪي نه کپي، نه مان، نه شان، نه پاٺ، نه پوڄا، نه ڌن، نه دولت، پر پياري پرڀوء کي کپي نماڻي دل. پياري پرڀوء کي کپي ته اسين اهي آپي جا پردا مٽايون. ۽ پيارو گرديو هن ڀاء کي چوي ٿو، ڏس ڇا جو اسان کي اڀمان آهي، ڇا جو؟ اسان کي خبر آهي ته ڪجهه به اسان جو ڪي نه آهي، سڀ ڪجهه آهي ناسونت، سڀ ڪجهه آهي پرڀوء وٽان بخشيش، ان ڪري اڀمان نه رک. ۽ گرديو کيس چوي ٿو، دک جو ڪارڻ اٿئي آئيڊينٽيفڪيشن وٿ the body. ڏسو مون کي ڪير ڪجهه چوي ٿو، ڪير هڪ ميسيج ٿو موڪلي، ڪيئن نه مون کي ڪيڏو نه دک رسي ٿو، ڪير مون کي ڪرٽيسائيز ڪري ٿو، ڪير مون کي ايپريشيئيٽ نٿو ڪري، ڪيئن نه دل کي چوٽ لڳي ٿي. سرير پئي سمجهان. گرديو چوي ٿو، تون هي سرير ڪي نه آهين ٻالڪي، تون آهين اهو جنهن کي نه هوا سڪائي سگهي، نه باهه جلائي سگهي. تون آهين اهو، آهين اهو، ڀل ڪجهه به پيا چون، ڀل ڪجهه به پيا لکن، تون رهه اڏول ۽ پنهنجو ڪنيڪشن تون پڪو رک گرديو سان. اچو پياري سنگت، اڄوڪي پوتر ڏينهن، گرديو جي جنم جي ڏينهن، اسين گرديو جي چرنن ۾ سر جهڪايون ۽ گرديو کي وينتي ڪيون، اي جادوگر اچي لڳاء ڪو جادو، قدمن ۾ اچي ڪر مون کي تون قابو. اي جادوگر اچي لڳاء ڪو جادو، قدمن ۾ اچي ڪر مون کي تون قابو. دادا شاهه.